ہاں مارکو، ای نے انت پاریٹ، پاٹ تا با اُرا کہ پاٹ اف نے تینٹ سما ءِ، دا یخ ئنا ہچ اس اف اسل اُراٹی۔ بندغ پاٹ مارسا بندغ باسفے تینے خنس۔ دا یخ اٹ بندغ ہندن مسن تباہ مسنے۔ یعنی نی ہندا پنچی ءِ چوری آنبار کنس تینا ٹش و پش و سر ہلکنس، ہرانگ یلہ کنس تینا خنتان نے متکنا مون اتون۔ ابا کنے سنگت اس پارے، ای داڑستان کاو زو بریو ولدا تیوہ پاٹ بھاز دا ضروری کاریم اسے ٹی ہننگ اٹ اٹ۔ ہندا خاطر آن ایسٹ و بسٹ و وڑسڑ اس کریٹہ۔ نی کوشش کرینہ کہ نا بنین بینوکی نی پوس نیم کشوکی۔ لانک اس کنس تینے نی ہن کاٹ اس کر بر وا، انشاءاللہ پگہ ای کاو کوشش اس کیوہ، وڑسڑ اس کیوہ، اینو نی ہنک۔ کا ننا تین پاٹ اس پین امک کن، دافتا رند ایہن دافتان استک جم و بس داتے الے بازار اٹ ہمون لکوس شینگنگ کے، سنگت آتون داڑے اوڑے پیری کننگ کے، بندغ کائک اراکہ کاریم اس کیک، غز اس کیک، بریک۔ ہرفن دین سر کین تہ خدا خیر کے، دا پاٹ اراکہ۔